ہیلو گائز، السلام علیکم۔ میں ہاں تہاݙا اپݨا ممتاز شام اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ملک ممتاز شام نوتک۔ اڄ 17 ربیع الاول، تمام مسلماناں کوں ممتاز دی طرفوں ڈھیر ڈھیر مبارکباد۔ اور اڄ خوشی دا روز، اور اسے خوشی دے روز وچ میں دعا کریساں کہ خداوند کریم پاکستان کوں فتح نصیب فرماوے۔ میں اس ٹائم اݙے دے اتے، نوتک اݙے دی چوک دے اتے موجود ہاں تے ناظرین کول پچھدے ہیں کہ اڄ رات پاکستان بامقابلہ بھارت میچ ہے تے ݙکھاں لوکاں دی رائے گھندے ہیں کہ ݙکھݨ بھئی پاکستان جیتدا ہے یا بھارت جیتدا ہے، شکست کیکوں آندی ہے، اور لوکاں دی رائے گھنݨ واسطے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ اللہ دا کرم ہے جی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں، زبردست جی، تساں سݨاؤ جی۔ اچھا، اڄ رات پاکستان بامقابلہ بھارت جی ہاں، جی ہاں۔ میچ ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے اس دے بارے ساکوں ݙساؤ بھئی پاکستان کوں فتح ہوسی یا جی ہاں، بالکل، سارا بھارت ملک ہے کوں؟ پاکستان جی، سارے پاکستان کوں جیتݨا چاہیے ہر صورت دے اتے۔ اچھا۔ ہاں، انہاں کوشش کرݨی چاہیے پاکستانی کھلاڑیاں کوں۔ اچھا۔ ہر صورت تے سر دھڑ دی بازی لا کے جیتݨا چاہیے انہاں کوں۔ اچھا۔ جی ہاں، انڈیا نوں ہر صورت شکست ݙیوݨی چاہیے ہے۔ سارا اوویں وی دشمن ملک ہے۔ ہاں، دشمن ملک ہے، سانوں نفرت ہے انڈیا کولوں اوویں وی۔ کیا ناں ہے جی؟ سیف اللہ ناں ہے اپݨا۔ ہاں، سیف اللہ دا بیان ہے بھئی پاکستان کوں ہر حالت جیتݨا چاہیدا ہے، بھارت کوں شکست ݙیوݨی چاہیدی ہے۔ جی ہاں۔ ہݨ ملدے ہیں، ساݙے نال ہن، ساݙے نال ہن، کیا ناں ہے تیرا؟ پاکستان کوں اڄ ہر حال تے جیتݨا چاہیدا ہے اور بابر اعظم انشاءاللہ رن کریسی۔ اس خوشی میں کیلاں دی منافع کونا گھندا پیا۔ پاکستان دے اچھا، بھائی جان دی کیلاں دی ریڑھی ہے تے اے آہدے کہ بھئی، پاکستان بامقابلہ بھارت دا اڄ میچ ہے تے اسے خوشی دے وچ اگر پاکستان جیتدا ہے تاں میں کیلاں دا پرافٹ میں نہ گھندا پیا تے کل اگر فرض کرو بھئی پاکستان جیت ہی ویندا ہے تے فری ونڈیسوں تے فری ونڈیسوں۔ اے آہدا پیا کہ بھئی اگر پاکستان جیت ویندا ہے، خدا نہ خواستہ، تے پورے اݙے کوں کیلے کھویسی۔ انشاءاللہ۔ کیا ناں تیرا؟ مبشر عباس۔ ہاں، مبشر دا بیان تہاݙے سامݨے تے انشاءاللہ تعالیٰ پوری عوام، پورے پاکستانی دعا کریندے پئن بھئی خداوند کریم پاکستان کوں فتح نصیب فرماوے۔ انشاءاللہ شہنشاہ پنج وکٹاں گھنسی۔ شہنشاہ۔ تے اچھا، اے حال ہے، زیادہ چھکے کیا کوں پوسن ساݙے بولراں کوں؟ حارث رؤف۔ حارث رؤف کوں پوسن۔ تے ساݙا یعنی کہ جیڑھا بیٹنگ ہے، ہاں۔ بیٹنگ لائن ساݙی زیادہ مضبوط ہے یا bowling line? Batting line. Batting line زیادہ مضبوط ہے؟ جی۔ تیرے انداز وچ کتنا انہاں کوں یعنی کہ T20 match ہے تے کتنا انہاں کوں یعنی کہ ٹارگٹ ݙیوݨا چاہیدا ہے بھارت کوں پاکستان؟ جیڑھی ٹیم پہلے کھیݙ ڳئی نا تے 150 رن بݨا ڳئی، او جیت ویسی۔ جیڑھی ٹیم پہلے کھیݙ ڳئی، 150 سکور بݨا ڳئی، او ٹیم جیت ویسی۔ تیکوں شوق ہے کرکٹ دا؟ کرکٹ دے بارے کوئی گفتگو کریسیں؟ نہیں، میں نہ کریساں، میکوں شوق کونی، میں ݙٹھی کݙے نہیں۔ توں آکھ میں صرف دعا کریساں۔ میں دعا کریساں، پاکستان والے جیت ونڄن یار۔ اللہ خیر کرے۔ ساݙی دعا ہے، اساں جو پاکستانی ہیں۔ توں ہے، ہیلمٹ اور تیرا منہ ہے۔ چاچا، کیا حال ہے؟ سیفی کولوں؟ پریمی؟ پریمی ٻیٹھے؟ ہݨ ڄلدے پئے ہیں پریمی کول، پر اعجاز خان ٻیٹھے؟ او میرا فون۔ اعجاز خان پٹھان کولوں پچھدے ہیں، کرکٹ دے حوالے نال گفتگو کریندے ہیں۔ اے بڑا شوقین ہے کرکٹ دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ کرکٹ دے بارے ݙساؤ صاحب، پاکستان جیتسی ہرسی؟ پاکستان انشاءاللہ جیت ویسی۔ انشاءاللہ جیت۔ تفصیل نال ݙساؤ۔ پاکستان 180 توں اتے کر ونڄے تے انشاءاللہ اساں جیت ویسوں۔ 180؟ 180 پلس۔ اچھا۔ ہاں۔ پاکستان بامقابلہ بھارت، تیرے اندازے دے وچ پاکستان کوں کتنا سکور بݨاوݨا چاہیدا ہے جو ساکوں جیت نصیب تھیوے؟ تقریباً تقریباً 180 رن ہووے۔ 180 رن۔ ساݙے پاکستان دی بیٹنگ لائن زیادہ مضبوط ہے یا بولنگ؟ بیٹنگ لائن فی الحال ہک حارث رؤف ہے جیڑھا، او تھوڑا کڈھا ونڄے تے وہاب ریاض کوں پاوݨا، او تاں ورلڈ کپ وچ ہی کونی، اے غلطی تھئی ہے۔ لیکن خیر، ہک ہوندا رہندا ہے، اصل میچ تے نقل میچ وچ بڑا فرق ہے۔ اوکوں لڳ ڳئے نقل میچ وچ، خیر ہے، اصل میچ وچ پتہ لڳ ویسی۔ ہاں، شاید یعنی کہ اگر او اپݨی محنت کریندا ہے تے اوندے نال کپتان محنت کرویندا ہے، شاید کوئی پتہ نہیں لڳدا۔ کہیں کہیں کھلاڑی او وی جیڑھے اناڑی ہوندن، او وی چل پوندن۔ او وی چل۔ تے تساں پاکستان دے حق وچ دعا کریندے پئے وے؟ انشاءاللہ کریندے پئے ہیں، ضرور دعا کریندے۔ اچھا، تے میچ دا باقاعدہ شوق نال ݙیکھسو؟ جی ہاں، شوق نال ݙیہدے پئے، ہݨ ہی ݙیہدے پئے، بنگلہ دیش تے سری لنکا تے لڳا پیا ہے۔ اچھا۔ جی ہاں۔ تے پاکستان جیت ویندا تاں اس خوشی دے وچ تساں کجھ ونڈیسو چھڑو سہی؟ اساں چینی گھٹ کر سڳدے ہیں، 110 روپے، چلو 90 روپے ݙے سڳدے ہیں۔ 20 روپے کلو وچ رعایت کر ݙیسو؟ بڑی ڳالھ ہے یار، بڑی آفر ہے یار، کیا بات ہے، مہربانی اعجاز بھائی۔ مہربانی۔ اے ہن اعجاز پٹھان، ہݨ ڄلدے پئے ہیں ہدایت پریمی کولوں، تے او ݙیکھݨ اپݨے خیالات دا کیویں اظہار کریندا ہے، بھائی پاکستان جتدا ہے، ہردا ہے، اوندے کول پچھدے ہیں۔ سب ٻیٹھا ہے پریمی۔ اساں پریمی ٹیلر ماسٹر دی دکان تے موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صفدر بھائی، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ممتاز شام تہاݙی خدمت وچ حاضر ہے۔ تے اس ڳالھ دے نال کہ اڄ پاکستان بامقابلہ بھارت دا میچ ہے، تے میں اے پچھݨ آیا بھئی لوکاں دا خیالات کے ہے بھئی پاکستان جیتسی یا ہرسی، اور تہاݙا کیا نظریہ ہے، تہاݙا کیا خیال ہے بھئی پاکستان اڄ بہت ہی دشمنی والا یعنی کہ میچ اسے کوں آکھ سڳدے ہیں۔ جی، جی، جی۔ بہت ہی یعنی کہ کیڑھا میچ؟ خطرناک۔ خطرناک اور ٹاکرے دار میچ ہے اڄ۔ اڄ انشاءاللہ میچ اساں اتھائیں کم ہی کریسوں تے میچ ہی ݙیکھسوں۔ وی آئی پی سارا پروگرام ہے، ساری ݙیہاڑ چھوہر لڳے رہن بھئی، اڄ آرام نال میچ ݙیکھسوں اساں پاکستان تے انڈیا دا۔ انشاءاللہ بابر اعظم 100 بݨیسی، فخر زمان 90 بݨیسی۔ پاکستان دی بیٹنگ زیادہ مضبوط ہے یا بولنگ؟ بیٹنگ زیادہ مضبوط ہے، بولنگ وی اچھی ہے، شاہین شاہ آفریدی ہے تے حسن علی ہے، اچھی بولنگ ہے، انشاءاللہ پاکستان جیتسی۔ کتنا انہاں کوں سکور پاکستان کوں بݨاوݨا چاہیدا اگر پاکستان دی بیٹنگ آندی ہے تاں؟ پاکستان کوں تقریباً ہی بݨاوݨا چاہیدا ہے 190، 195، 200 ہووے تاں وت انشاءاللہ جیت ویسی۔ شرجیل خان دا ہووݨا ضروری ہے۔ اگر بھارت پہلے ٹاس جیت ویندے، بھارت پہلے بیٹنگ کریندے، بھارت کوں انہاں کوں کتنا سکور ݙیوݨا چاہیدا بھئی بھارت کتنا سکور بݨاوے تے وت پاکستان جیت ویسی؟ تقریباً ہی پاکستان، ہاں۔ پاکستان انشاءاللہ پہلے بݨاوے 190 یا تقریباً ہی 205، 4۔ پاکستان دی بولنگ آ ویندی ہے تاں کتنے بݨاوݨ ݙیوے انہاں کوں؟ انہاں کوں تقریباً 150 تے بک کر ݙیوݨ۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے، اے ہن ہدایت پریمی صاحب، انہاں دے اساں سݨدے پئے سے اظہار خیالات میچ دے متعلق۔ تے مزید کوئی ٻیا ہے کوئی جیڑھا انٹرویو ݙیوے ساکوں؟ پریمی بھائی ݙتا نہیں؟ آؤ ملدے ہیں ہک کار والے کوں، اوندے کول پچھدے ہیں میچ دے بارے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ الحمدللہ ٹھیک ٹھاک جی، آپ سنائیں کیسے ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، اڄ پاکستان بامقابلہ بھارت دا میچ ہے، تساں اپݨا خیالات دا اظہار کریندے ہوئے ݙسیسو کہ بھئی فالووراں کوں ݙسیسو بھئی پاکستان جیتسی یا بھارت جیتسی؟ انشاءاللہ جی، ساݙی دعا پاکستان دے نال ہے جی۔ انشاءاللہ پاکستانی کھلاڑی بہترین کھیݙسن وی سہی اور جتیسن وی سہی۔ پہلے پاکستان بیٹنگ کرے یا بولنگ کرے؟ پاکستان کوں پہلے بولنگ کرݨی چاہیدی ہے جی۔ پہلے بولنگ کرݨی چاہیدی ہے؟ بالکل جی، اچھی بولنگ کرݨی چاہیدی ہے جی، فیلڈنگ اچھی کرݨی چاہیدی ہے تے میچ جتݨا چاہیدا ہے انشاءاللہ پاکستان۔ کتنا سکور ݙیوݨا چاہیدا پاکستان کوں کم سے کم؟ پاکستان کوں کم سے کم میرے ݙیکھݨ دے مطابق تاں زیادہ زیادہ انہاں کوں جیڑھا ہے، گھٹ سکوراں دے اتے انہاں کوں جیڑھا ہے آؤٹ کیتا ونڄے تے زیادہ زیادہ 200 سکور جیڑھا ہے انہاں کوں کرݨ ݙیوݨا چاہیدے، اس توں زیادہ نہیں۔ اچھا۔ جی۔ تے پاکستان دی اگر بیٹنگ آندی ہے، 200 سکور بݨاوے پاکستان؟ پاکستان نہیں، او انہاں کوں 200، پہلے فیلڈنگ کرے پاکستان۔ اچھا۔ او انہاں کوں 200 سکور صرف۔ اچھا۔ جی۔ پاکستان 200 چیس کر ویسی؟ بالکل کر ویسی، اللہ دے حکم۔ اچھا۔ اللہ دے حکم۔ ٹھیک ہے، ایندے نال ہی ملدے ہیں۔ مہربانی بھائی جان۔ ٹھیک ہے، اللہ تیری زندگی کرے۔ ٹھیک ہے، اس دے نال ہی ݙیسو میکوں اجازت۔ مہربانی۔ مہربانی، شکریہ۔ میں اس ٹائم خان موبائل، مدثر خان پٹھان کولوں میچ دے بارے پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ خان صاحب، کیا حال؟ اللہ دا شکر ہے، ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ زبردست۔ اڄ رات بھارت بامقابلہ پاکستان میچ ہے۔ جی۔ T20۔ بالکل۔ تساں ݙساؤ بھئی پاکستان کوں جتݨا چاہیدا ہے، ہرݨا چاہیدا ہے؟ میں انشاءاللہ پاکستان ایویں جیتسی جو میں تاں دنیا ݙیکھسی۔ اچھا۔ انڈیا دا میچ تے پاکستان دا خاص طور تے پوری دنیا ݙیہدی ہے۔ ہاں۔ صرف پاکستان نہیں ݙیہدا۔ ہاں، پوری دنیا ݙیہدی۔ کیونکہ ہارے انہاں نا۔ ہاں۔ انشاءاللہ ساکوں ٻہوں شوق ہے ݙیکھݨ دا۔ تے ݙیکھسوں انشاءاللہ، دعا ہی کریسوں۔ ہاں، دعا ہی ضروری ہے نا۔ بالکل۔ ݙیکھݨا وی ضروری ہے۔ ضروری تاں نہیں، تے دعا وی ٻہوں ضروری ہے۔ انشاءاللہ ݙیکھسوں انشاءاللہ، ہر حالت وچ جتویسوں سہی۔ ہاں، اے ڳالھ نہیں۔ کوئی آفر ہی رکھی پئے وے؟ اگر پاکستان جیت ویندا ہے، او جیڑھا اعجاز خان ہوا کہ میں 115 روپے چینی ݙیندا پیاں، ہاں۔ پاکستان جیت ڳیا تاں میں 90 روپے ݙیساں۔ انشاءاللہ تیری دکان توں کیا آفر ہے؟ تیری ایݙی وݙی دکان موبائل دی۔ پاکستان جیت ونڄے، میں اپݨی مارکیٹ دی بوتل ونڈیساں انشاءاللہ۔ او مدثر آہدے پئن، مدثر خان پٹھان آہدے پئن کہ میں پاکستان میچ جیت ونڄے، انشاءاللہ تعالیٰ جیتسی۔ ساݙی پوری کوشش ہے اور دعا ہے ساݙی پاکستان کوں، پورے کھلاڑیاں کوں کہ میچ جیتن۔ تے آہدے پئن پوری مارکیٹ کوں خان صاحب دے طرفوں بوتلاں تقسیم تھیسن۔ بوتلاں کیڑھیاں ہوسن؟ میں آہدا کوک چلسی۔ کوک۔ صرف ہک ارمان لیا ہے، شرجیل خان کوں نہیں پتہ تے وہاب ریاض، عامر ہویا تاں بہت مزہ آویا۔ اچھا۔ خواہش ہوندی ہے اپݨے ہک بندے دی۔ تو انشاءاللہ ہݨ دعا ہے ساݙے نال، انشاءاللہ جیتسی۔ پاکستان پہلے بیٹنگ کرے یا بھارت پہلے کرے؟ پہلے بیٹنگ پاکستان۔ پاکستان پہلے کرے؟ پاکستان پہلے کرے۔ کتنا پاکستان کوں ٹارگٹ ݙیوݨا چاہیدا انہاں کوں جیتݨ واسطے؟ گھٹ ہووے نا، پاکستان the target 190، 95، 200 تاں میں آہدا ہاں۔ بس ہے۔ بس ہے، کیونکہ ٹیماں ݙوہائیں زبردست۔ ہاں، ہاں۔ ہاں، ایں واسطے تاں ٹارگٹ جتنا ہوݨا چاہیدا، کیونکہ کل میچ جیڑھے تھئے، کہیں the target 118، او 58 تے بک تھی ڳئی، ونڄی چس نہیں آندی نا۔ چس نہیں آندی۔ چلو، انشاءاللہ دعا ہے ساݙی، انشاءاللہ۔ جی۔ آمین۔ السلام علیکم۔ زندہ باد۔ زندہ باد۔ پاکستان زندہ باد۔ انشاءاللہ پاکستان جیتسی۔ ساݙی دعا ہے پاکستان نال۔ انشاءاللہ بھارت کوں گندے رنزاں توں رہسی۔ انشاءاللہ لیڈ توں جیتسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پاکستان زندہ باد۔ ٹھیک ہے سر، مہربانی۔ اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شام کوں اجازت، نیو کلپ دے نال ملسوں۔ اللہ حافظ۔